ناظرين مٽياري کان خبر آهي بيورو چيف غلام مرتضيٰ شاهه جي رپورٽ مطابق مٽياري سميت سنڌ واسين جي ڳچي ۾ وڌل غيرقانوني ٽول پلازا جتي مٽياري ضلعي جي شهرين ٽرانسپورٽن ۽ ڊرائيورن جي تذليل معمول بڻجي وئي آهي ٽول پلازا جي معاهدي ۾ لکيل آهي مٽياري ضلعي جي ننڍي توڙي وڏي گاڏي سميت ٽول تان گذرندڙ ڪنهن به ننڍي گاڏي کان ٽول نه ورتو ويندو پر مٽياري ٽول پلازا تان هاڻي هر گاڏي کان ٽول ورتو پيو وڃي چاهي پوء گاڏي ننڍي هجي يا وڏي، مٽياري ضلعي جي هجي يا ٻاهرين، وڏي وڏي ڳالهه اها آهي ته مٽياري ٽول پلازا اڃا تائين قانوني به ناهي ڇو ته مٽياري ٽول پلازا جو اڃا تائين نه ٽينڊر ٿيو آهي نه ئي ڪو آفيشل ٺيڪو ٿيو آهي. في الحال ڪروڙن جي ڪمائي آفيسرن جي چونڊيل نمائندن، سياسي سماجي اڳواڻن توڙي ڪجهه قلمڪارن جي خرچي جو ذريعو آهي. مٽياري سميت سنڌ واسين کي ان ٽول پلازا جي معاملي تي ڪجهه چپ کولڻ گهرجن.